کوئٹہ ءَ غزہ ءِ سرا اسرائیلی بربریت ءِ ہلاف جماعت اسلامی ءِ کال ءِ سرا شٹر ڈاؤن ہڑتال۔ کوئٹہ ءِ دمگی بازار ءَ درستیں کسانیں مزنیں بیپاری مرکز سرجم ءَ بند اَنت، جبکہ دگ سنسان اَنت۔ بلوچستان ءِ ضلع پشین ءِ دمگ کانئی بابے ءَ سی ٹی ڈی ءِ کاروائی، کاروائی ءِ آسر ءَ نو مبینہ ناشرکار کشگ بیتگ۔ سی ٹی ڈی ءِ ربالکار ءِ ردا کشگ بوتگیں ناشرکار ءَ چہ اسلحہ، گولہ بارود برآمد بیتگ، جبکہ اے ناشرکار بازیں مقدمہاں مطلوب بیتگ۔ ہدا جیل کوئٹہ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ سروک ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ ہوار مرکزی راہشون شاہ جی صبغت اللہ، بیبرگ بلوچ، گلزادی بلوچ ءُ پشین جیل ءِ بندیگ بیبو بلوچ ءِ شد ہڑتال ءَ 24 کلاک سرجم بیتگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ راہشوناں بیبو بلوچ ءَ ہدا جیل کوئٹہ ءَ چہ پشین ءَ سر کنگ ءُ جیل ءِ تہا درقانونی وڑا داخل بیگ ءِ سرا ڈاکٹر ماہ رنگ بلوچ، بیبو بلوچ ءُ گلزادی بلوچ ءِ سرا لٹ ءُ کٹ ءِ ہلاپ جیل ءَ شد ہڑتال برجاہ اِنت۔ کوئٹہ کلی ابراہیم زئی ءِ قبرستان ءَ کوہنیں دژمنی ءِ بنا تیرگواری بیتگ، چرشی ءِ آسرا یک مردمے بیران، سلاہ بندیں مردم تچگ ءَ سوبمند بیتگ اَنت۔ ویل پولیس تھانہ میر محمد دشتی ءِ حد ءُ بند ءَ پیش اتکگ۔ بلوچستان ءِ ضلع ژوب ءَ 2.8 ءِ ترندی ءِ زمین چنڈ مارگ بیتگ، چرشی ءِ سبب ءَ شاری ترس ءُ بیم ءِ آماچ بیتگ اَنت۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ زوراکی 2.8 ءُ آئی ءِ جہلانکی 10 کلومیٹر ریکارڈ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان ناشرکاری ءِ ہلاف فرنٹ لائن اسٹیٹے، بھارت ءَ پہلگام ویل ءَ پد بے بنیں بہتام جتگ۔ پاکستان یک ذمہ وار ریاستے، چرشی ءَ غیر جانبدارانہ میان استمانی تحقیقات ءِ واستہ تیارے۔ پاکستان ملٹری اکیڈمی کاکول ءَ کیڈٹس ءِ پاسنگ آؤٹ مراگش ءَ ہاسیں مہمان ءَ چہ تران کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، سندھ طاس معاہدہ ءِ ہلاف ورزی کنان ءَ پاکستان ءِ آپ دارگ بیت، گڑا تیوگیں راج پسو داں، کس ءَ ہم رد فہمی بیگ نہ لوٹی۔ شہباز شریف ءَ گوشتگ، پاکستان ناشرکاری ہمک وہد ءَ ہرچ رنگ ءَ رد کتگ ءُ ایشی ءَ ایر ہم جتگ۔ دنیا ءِ درست ءَ چہ گیش پاکستان ناشرکاری ءِ آماچ اِنت۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوشتگ کہ ما وتی وطن ءِ دفاع کنگ لوٹیں۔ پی ایم اے کاکول ءَ پاسنگ آؤٹ پریڈ ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوشتگ، بھارتی میڈیا ءُ سوشل میڈیا روایتی پروپیگنڈہ ءَ چہ تاریخ مسخ نہ بیت۔ آرمی چیف ءَ گوشتگ، مسلم زند درستیں پہلواں ہندو ءَ چہ جتا ایں، مئے مذہب، رسم ءُ رواج، روایت، سوچ، عزائم ہندو ءَ چہ جتا آں۔ آئی ءَ گوشتگ، دو قومی نظریہ ءِ بنا اے بوت کنت کہ مسلمان ءُ ہندو دو قوم آں۔ محکمہ موسمیات بلوچستان ءَ 26 اپریل ءَ بگر 30 اپریل داں ہیٹ ویو ءَ چہ خبردار کتگ۔ رپورٹ ءِ ردا گرمی ءِ گیش بیگ ءِ گمان ایں۔ اے نیام بلوچستان ءِ جنوبی بہر ءَ 26 اپریل ءَ بگر 1 مئی داں درجہ حرارت معمول ءَ چہ 5 ءَ بگر 7 ڈگری سینٹی گریڈ گیش بیت کنت۔ ہیٹ ویو وڑیں حالات ءِ پیش نظر عام مردم، ہاسیں وڑا چک ءُ زالبول ءُ کماش شہری احتیاطی تدابیر اختیار بکناں۔